بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ اڄ سوار دی ݙینہوار ہے، 12 تاریخ ہے ربیع الثانی دی، 6 تاریخ ہے اکتوبر دی تے 22 تاریخ ہے اسوں دی۔ میں ممتاز طارق، تساں دے پیو وکھری ڳالھ۔ امید کرینداں سارے سڄݨ خیر صلا دے نال ہسو، اللہ تہاکوں اپݨی حفظ و امان وچ رکھے۔ گزارش اے ہے کہ سردی گرمی دا جھیڑا چالو ہا، سویرے 2 وڄے بارش آئی ہے، اوں موسم کوں تبدیل کر ݙتا ہے۔ ہݨ ہی کمرے دے وچ میں پکھے دے بغیر کل ویڈیو نہ ہم بݨا سڳدا۔ اڄ پکھا کائنی چلائی ٻیٹھاں، سکون نال ٻیٹھاں، پگھر پسینہ کائنی۔ تے ملک دے وچ ٻنہیں جائیں دے اتے، ٻہوں سارے جائیں دے اتے شدید ژالہ باری جیں تباہی مچا ݙتی ہے، اوندیاں خبراں سݨدے ٻیٹھوں۔ اللہ تعالیٰ خیر خوشی نال رکھے ہر کہیں کوں، کہیں دے شالا نقصان نہ تھیون۔ پہلے سیلاب، ولا اتوں اے ژالہ باری نناواں۔ میں ہک مکئی دی فصل ݙیہدا پیا ہمی، برباد تھئی لتھی۔ اللہ تعالیٰ اپݨا رحم کرے۔ اڄ دی ساݙی ویڈیو دا موضوع ہے تاں ذرا خطرناک۔ میݙا ہک ویور ہے، میں اوندی پسند دے اتے ایں ٹاپک they اتے گفتگو کریندا پیاں۔ دعا کریسو اللہ میݙی عزت محفوظ رکھے۔ کیا ٹاپک ہے ساݙی ویڈیو دا؟ اے چھوٹی جئی ویڈیو ݙیکھ گھنو، ولا پچھے ڳالھ بات مزید بعد کریسوں۔ Love you, Al-Karbala. I salute you, Allah. I salute Al-Karbala. زندہ۔ Thank you so much. اے تساں ویڈیو ݙٹھی ہے، اے 25 کروڑ لوکیں دا ایٹمی طاقت رکھݨ والا ملک پاکستان ہے۔ بھلا جیڑھی مزید المیہ والی ڳالھ ہے، میکوں جیڑھی ڳالھ ݙکھ لڳدے کہ اے ساݙے سرائیکی وسیب دے لوک ہن سارے۔ اساں دنیا جہان دے ٹاپ ٹک ٹاک یا یوٹیوب دے چینل یا پیجز ونڄ کے ݙیکھو، اتھاں تہاکوں مختلف چیزاں ملسن۔ او لوگ کیویں ٹاپ they اتے پہنچن؟ مندا کائنی کڈھیا، ڳالھ کائنی کیتی۔ گناں چا کرائیں، ٻئے کوں پوزے ݙے کرائیں یا کہیں دی کردار کشی کر کرائیں مقبولیت حاصل انہیں کائنی کیتی۔ اساں تہاکوں میں جھلک ݙکھلائی ہے، کیا پئے کرنوں، اے ساری دنیا ݙیہدی پئی ہے۔ ہݨ ذال ہے یا بھیݨ ہے، اوکوں دنیا دے سامݨے گھن کرائیں نچیندے کھڑوں تے آپ ڳل اچ رومال پا کرائیں سلطان راہی بݨیا کھڑوں نال۔ اے کوئی ٹیلنٹ ہے؟ یا چھی چھی اٹھ اٹھ جوان گروپ بݨا کرائیں ٹک ٹاک they اتے ٻیٹھن، ہک ہک پھل ݙو، ہک ہک گفٹ ݙو تاڑی ٻیٹھن، بکھی ٻلی وانگوں۔ انہیں دی ڈیوٹی کیا ہے؟ جیڑھے ویلے کوئی گفٹ لڳسی، اوں ویلے انہیں یاوا گووا گھت ݙیوݨے، رابا گھت ݙیوݨے۔ یا خدا دی قسم ہے، اے جیڑھا سینہ ہے جوان دا تے اے جیڑھی کنڈ ہے، پورا کھٹڑا رکھی سڳدے۔ لیٹیا پئے، ہک چھوار کنوں کھلے کھاندا پئے۔ اے نواں ٹرینڈ آیا پئے سی، اے فلانا گفٹ مریسن تے اتنے کھلے، فلانا گفٹ مریسو تے اتنے کھلے۔ جوان ولا ہولے ہولے جسم کوں سہلیندا ہی ہے، او شت لڳ پوندے کھلا زیادہ۔ ٻیا ہک بزرگ ہے، اوندی عمر کوئی 85 سال کنے اباو ہوسی، نہ تے قریب ہے 85 سال دے۔ بدقسمتی نال اوندی کوئی ایسی ویڈیو کائنی جیڑھی میں بطور نمونہ تہاکوں اتھاں ݙکھا سڳاں۔ کیونکہ ننگے مندے کڈھیندے، چیرویں مندے کڈھیندے، جیڑھے کوئی کہیں مہذب رشتے دے سامݨے ٻہہ کے سݨ نہیں سڳدا۔ اور او وائرل کردار ہے ساݙے معاشرے دا۔ او ہݨ اڳلی سٹیج تے پہنچ ڳئے۔ اڳلی سٹیج اے ہے کہ چھوار چھٹیکر جیڑھے سوشل میڈیا یوز کریندن، ہݨ او اوں کنے ونڄݨ پئے ڳئن ویڈیو بݨاوݨ دے واسطے۔ اونکوں تنگ کریندن۔ بھاویں چاچے دی عادت ہی ایویں ہے پئی، او چیرویں مندے کڈھیندے۔ ہنائیں دی ماء بھیݨ پڑھدا ٻیٹھا ہوندے، او ݙند پٹی ٻیٹھے ہوندن، ویڈیو بݨیندے پئن۔ ولا بدقسمتی ݙیکھو، اوہے لوگ اوہا ویڈیو، ہوں آکھے تیݙی ماء کوں ایں کراں، تیݙی بھیݨ کوں ایں کراں، اوہا ویڈیو اوہے اپݨے ہتھ دے نال سوشل میڈیا تے لیندے کھڑن۔ ولا کجھ بدبخت اینجھے ہن جیڑھے ایہو جہاں مواد چا کریں سوشل میڈیا پلیٹ فارمز اتے شیئر ہی کریندن۔ میں بار بار آہدا رہ وینداں، اساݙی دھی بھیݨ دے ہتھ اچ موبائل ہے۔ اڄ موبائل تقریباً ہر بندے کولوں ہے پیا۔ میں اے سوچیندا پیا ہمی کہ ساݙی دھی بھیݨ کوئی ہیں ݙاݙے دی ویڈیو ݙیکھ گھنے تے او کیا سکھسی ایندے وچوں، کیا حاصل کریسی؟ ٻیا ہے ہک چاچا ملتانی، اونکوں اڄ تک کہیں نہیں جھلیا۔ کوئی جگرے والا جوان اپݨے کہیں محرم رشتے کوں نال ٻلہا کرے اوندی 2 منٹ ویڈیو ݙیکھ ݙکھالے، میں اونکوں انعام ݙیساں۔ اتنی واہیات گفتگو، اتنی واہیات پنشمنٹاں کہ یقین کرو دل دہل ویندے۔ میں اے سوچیندا پیا ہاں کہ انہیں لوگیں دے کوئی وݙا چھوٹا کائنا ہوسی۔ اے لوگ نانگ تاں نہیں بلکہ کھݙ چوں نکلدن تے ٹک ٹاک they اتے ٻہہ تھیندن۔ اے وسیب وچ ٹردے کائنا ہوسن، شہر بازار کائنا ویندے ہوسن، کہیں شادی دے اتے، کہیں غمی دے اتے کائنا ویندے ہوسن۔ اے فیس کیویں کریندے ہوسن لوگاں کوں؟ انہیں کوں شرم لحاظ کوئی کائنا ݙیویندا ہوسی۔ کوئی نہ آہدا ہوسی، وے توں اپݨا قد ݙیکھ، رات تیکوں چھوہر کھلے کھڑا مریندا ہا۔ اینجھے انعام کوں، اینجھے روزی دے اتے لعنت بھیڄو ہے۔ کوئی حیا دا کم کر گھنو۔ ہوں کنے توں سلھاں چیندا کھڑا ہوویں، مستری دے نال رل کے ݙیہاڑی شام کوں گھن آویں ہا، او حلال ہی ہووے ہا، باوقار ہی ہووے ہا۔ ہوندے اڳوں کنڈ کیتی، پلیت لڳا تے پئیں تھیا۔ تیں ترائے گنا چھوٹا ٻال تیں کنوں تیکوں کھلے کھڑا مریندے۔ تیکوں ضمیر کشا کا نہیں آہدا؟ او چاچا ملتانی ہووے یا او ݙاݙا ہووے، انہیں لوگیں دیاں ویڈیوز انہیں دے کہیں رشتہ دار، کہیں دھی کنے، بھیݨ کنے، بھݨیجی کنے، مامی چاچی کنے کائنا ویندیاں ہوسن، او کائنا ݙیہدے ہوسن۔ انہیں کوں او آہدے کائنا ہوسن۔ یا جیڑھے نوجوان ونڄ کریں اوں ݙاݙے دے مندے بھر کریں سوشل میڈیا تے جہان کوں ݙکھالݨ واسطے پوسٹ کریندن، انہیں دا پیو ماء، انہیں دے رشتہ دار، انہیں دے عزیز انہیں کوں کائنا سمجھیندے ہوسن کہ بھائی کیا ڳول آئے ہو، کیا ݙکھلیندے پیو جہان کوں؟ کوئی کائنا آہدا ہوسی۔ میں ہݨ ذاتی ایکسپیرینس شیئر کرنا، میں فیس بک دے اتے اپݨا، کافی میرے فالوور ہی ہن، کافی میرے فرینڈ ہی ہن، تے میری ریچ پیج دی جیڑھی ہے نا، او بہت اچھی ہے الحمدللہ۔ میں پیج دے اتے جیڑھا کجھ لکھاں، اونکوں لوگ سمجھیندن، اونکوں لوگ پڑھدن، اور بعض اوقات میکوں ٹیلی فون کر کے لوگ صفت کریندن، تعریف کریندن کہ تہاݙیاں تحریراں اساں پڑھدوں، انتہائی شاندار ہوندن، مطلب اوں ویلے دل بندے دا خوش تھیندا ہے۔ تے بعض تحریر اگر کہیں دوست دے مزاج دے خلاف ہووے تے او لوگ آ کرہیں خیال نہیں کریندے، او کوئی ایسے کمنٹ چا کریندن جیڑھے مطلب ناگوار ہوندن۔ ولا میݙے ٻال، میݙے رشتہ دار، میݙے عزیز، کوئی 20 بندہ میکوں سکرین شاٹ گھن کے اوندا بھیڄیسی کہ یہ کیا ہے؟ لوگ تے خیال نہیں کریندے، تساں اپݨی عزت دا آپ خیال کرو۔ تہاݙی چنڳی بھلی عزت ہے، تہاݙی شان ہے۔ اے ڳالھ ساکوں آہدن لوگ۔ میں اے آہداں کہ انہیں لوگیں دے اڳوں پچھوں کوئی کائنا ہوسی، انہیں کوں کوئی کائنا آہدا ہوسی، ابا، اے جیڑھا کجھ کریندے پیو، ٹھیک نہیں پئے کریندے، نہ کرو۔ اساں کہیں کوں کیا سبق ݙیندے پیوں، کیا اخلاقیات سکھلیندے پیوں؟ معاشرے دے ساݙے اتے احسانات ہن۔ یقین کرو، ایسے مواقع دے اتے اساں جیہے سلجھے ہوئے بندے جیڑھے ہن، او مایوس تھیوݨ پئے ویندن۔ وجہ اے ہوندی ہے کہ اساں پکی ڳالھ کریندے ٻیٹھوں، اساں سلجھی ہوئی ڳالھ کریندے ٻیٹھوں، کوئی مت دی ڳالھ کریندے ٻیٹھوں۔ یار، اساکوں لوگ نہیں ݙیہدے۔ اے ݙاݙا جیڑھا مندے کڈھدے، چیرویں مندے کڈھدے، دھیریں بھیݨیں پݨدے لوکیں دیاں، اونکوں ملین ملین لوگ ݙٹھی پئے ہوندن۔ ولا اے وی ذہن آکھݨ پئے ویندے کہ تساں ایہو جیہاں کوئی کم کرو۔ لیکن اے دماغ آہدے، دل آہدے کہ نہ، تساں نہیں کرݨا۔ بنیادی طور دے اتے اے چیزاں ساݙی مینٹیلٹی یا دماغی صحت دی جیڑھی ہے نا، نشاندہی کریندن کہ اساں کت کوں پسند کریندوں۔ تساں ہیں ویلے اپݨے معاشرے دے وائرل کردار ہن جیڑھے، انہاں کوں ݙیکھو چا، او کس واسطے جیڑھا ہے او وائرل ہن۔ اللہ تعالیٰ اساکوں عقل ݙیوے، اساکوں سوچ ݙیوے، اساکوں اپݨیاں دھیریں بھیݨیں نظرن۔ اساں کوئی ایجھا کم نہ کروں کہ جیڑھا اساݙے مر ونڄݨ دے بعد پھکیج دا سبب ہووے۔ کوئی اساݙے ٻالیں کوں ساݙیاں ویڈیو ݙکھالے کہ تہاݙا پیو ایں ہوندا ہا۔ شرم آوݨی چاہیدی اساکوں۔ اساں ایجھے کم کرݨ کنوں پہلے کجھ سوچ کیتا کروں۔ اللہ تعالیٰ تہاکوں خوش رکھے، وسدے رہو، جتھاں وسو اللہ کرے خوش وسو۔ اپݨا ڈھیر سارا خیال رکھائے، میکوں دعائیں یاد رکھائے۔ جیندے ہوسوں، کل ملسوں کہیں ٻئی وکھری ڳالھ نال۔ فی الحال میکوں اجازت ݙیو، اللہ حافظ۔ وکھری ڳالھ۔ کیندی وکھری ڳالھ؟ ممتاز طارق دی۔ وکھریاں ڳالھیں، وکھرا چینل۔ سرائیکی وسیب دے سچے رنگ، تہاݙے آپݨے یوٹیوب چینل وکھری ڳالھ دے سنگ۔ وکھری ڳالھ کوں یوٹیوب تے سبسکرائب کرو تے نال نوٹیفکیشن بیل آن کریندے ہوئے آل کرݨ نہ بھلائے۔